نگهبانت خدا باشد، خدای این ملت. یعنی خداوند ای غایب از نظر و خدا می سپارمت، جانم بلد آوردی و ز جان دوست دارمت. ما همه شما رو دوست می‌داریم. مرحبا، سوال و جواب ها. دوستان عزیز، برای که همه شما اومدید بعضی سوال ها هست، مرحبا، من تیار دارم سوالاتون جواب بدم. چون که از روی برنامه وقتی ما با آخر رسید یک 10 دقیقه دیگه برای سوال و جواب. مرحبا دارم. مرحبا. بمان. موی سرتون؟ ما بعضی مصلحت های دادیم، ما اگر خواهید پگه من شما قبول میکنم، من پگه آخرین روز خجند. ها؟ نه، من آدرس گام میزنم، کوچه شهر 21 کوارتر 3 پنجشنبه بیام. از ساعت 7 تا 10 پگه سبب تمام میکنم، بیاد علاقه میگیرم تعیین میکنم دارو. او کی سوال داره؟ مرحبا. ها؟ ها. ما حاضر اینجا درباره زخم گفتم. زخم یک سالهای یازده بیماری کرد. یک تبلت که 3 مرتبه میخورد، ابیکنه چیز. سیستم تندرست پیش از خوراک. اگر مثلا بیماری داشته باشه 6 تبلت که رستور میکنه، میکروکلیزم پاک کرده میپرتاد. زنها 6 تبلت که تنبو میکنن میمونن، اما اوبیتی که میشه اینا پاک کرده میپرتاد. با کیسته های میسازن. اومد ها؟ 3 مرتبه. اومد رسید به تمام آدمایی که همه خودش حمایت میکنن سلامتیشن، یک تبلت که 2 تبلت که برای که 65 تا ماکرومیکروالمنت هست. آلومینیوم، کالی، کلسیم، مگنی، همه چیزی که ارگانیسم ضرور است ترکیبش هست. مرحبا، با سوال دارم. سوال. مرحبا. من با شما از نام در این تالار نشستگان بسیار منتداری خود را بیان میکنم. گذشتگان ما گفتند که همین یک یگید به 40 هنر کم گفته، همین شما در 140 تا هنرتان بوده است. ما قایل. اول 3-4 تاش سکرت بودگی من نگفتم. دوستان عزیز، ما در ناحیه عینی یک سناتور برای ساختگی برای 30 نفر، اینجا چند نفر اونجا بودن دیدم. من از ماه مارت آخرش اینجا بابای مچیر نشسته هستم. بابای مچیر اجا تو خزه نه من خودم کار میزنم. ما همین قسم مخصوص بردم یه آدم تویتا با پخته پیوند کرده که بسیار آدمی سیستمی همین یک جای کنی درخت‌ها و هستن. ما اگر نامشون خیلی نگفتم بابای مچیر برده عینی به وعده کردن انسان که سال آینده ماه مارت میبینیم درخت‌های نظم می‌شونیم، همکار کاری می‌کنیم. هر یک آدمی که یک چیز دانش داره مختلف داره. ما وقتی که نسبت همین گپا شنیدم پرسان شدم اینجا عبدالشرفاکو خیش می‌شدید این قسم بابا کرده گرفتم آوردم. همین ما رو باید نوشته که آدمان رو دوستی پرزور کند، در همه روی جهان مشهور کند، دشمنی ویرانکاری عالم است، آدمان را خار و زار و کور کند. همین دوستی هست که رفت آمد میشد کاری ما پیش میرد. این گندگی هیچی نمی‌ماند، همین جنگی که ما بشود همه قدر ویرانی همه قدر چیز شد. من آینده مرحمت کی به خدمت من ضرور شد از ماه مارت آخرش من تاجیکستان میشم. من اگر بلیط دارم 7 نوامبر پیش بابای لیلی میرم مسکو. جان رحمتزاد اتفاق نویسنده و تشکر میکنم که من دستگیری کردم. گرچه که گفتن که استید من بیام حصار امروز همه کلونا حصار رفته که برای این کمتر آدم کم شد. من گفتم که من مونده رفت دوشنبه برای که میرم 3-4 روز دیگه. بعد حصارم دعوت کردم. من گفتم که حاضر خوجا نصرالدین افندی بسیار وقت نمیرفته که جای جمعیتی گفت است که من اهمیت نمیتونم. من هم گفتم که بیت حصار با من گفتم جورا مدیر شعبه فرهنگ شاگردی من. من گفتم همه گسل کن با من میرم شبه اجازه کنه در حصار میگذارم. اونجا مردم با من نمیبینن، نباشه در بین طلبه چه کسی شخصا نمیبینن. باش با رئیس ولایت و تمام شما که اینجا آمدید وقتی خب فکرم ای آمدگیتون ضرر ندیدید، بسیار چیز یاد گرفتید. چون که هر یک واکنی باولی مقدس این یک پیشروی جمعیت. من مثلا 150 کنگرس بین خلقی هر یک همین بر فقط برای اشتراک کردن 200-300 دلار میتیم با راه پول. برای که با علمای بهترین دنیا با میکنن که مؤلف 50 60 70 اثرها هستند. اولا Вақте ки ҳамту ҳамсӯҳбат мешавед, як ғизо мегиред, як гапо фаҳмида мегиред. Барои ҳамин ҳамаи шумо раҳмат, мана кормандони театр ба Сафрохон, ки ино ҳамин чиза ташкил кардан омодан. Бахайр, мо боварӣ кардем, ки мардум бисёр мебиёд. Инҷа як гуноҳи камтар башуд, ки телевизорро, се телевизор бурда эълон кардам. Эълона накарданда як телевизорро хоб кардан бо бадид. Хай, ҳеҷ гап не. Ба фикрам, хафа шудан дар кор не. Ман аҷаб шуд, ки одаме ки хафа мешавад, обида могӯ, одаме ки касали рак мешавад. Ман ба ғайр аз худам дига аҷаб кас хафа намешавад. Барои ки ин илм ҳаст. Ҳаме ҳар як ин кор мана ин хел накард ва ин хел накард, ҳеҷ гап не. Ҳамин 10 нафар бошад, 10 нафар 100 киси дига буҷа аст. Бо барои ханда як дараҷа ҳам шида. Хоҷа Насриддин эълон мекунад, ки лексия мехонад. Рӯзи якум мебиёд, савол мекунад: рафиқон, медонед? Не, намедонем. Одаме ки шумо надонед, ман лексия хонда чӣ кор мекунам? Баромада мерам. Бо рӯзи дуюмам мебиёд, ҳамин савол метиҳад, нисби зал мегӯ, не, мегӯд ки медонем, мегӯд ки донед, ман чима лексия мехонам. Ва рӯзи сеюм мегӯд ки нисби зал медонем, нисби мегӯд бисёр нас, нисби медонистиги, нисби намедонистиги, ман рафтам. Ба фикрам, он чи ки ман гуфтам, бо шумо 10 ҷавоб мешинед, бо мефаҳмонед. Асосан мақсад як информатсия додани, ҷамъияти солим нигоҳ доштану умри дароз дидан. Умуман, касе ки хоҳад ки 100 сол бинад, касал мешавад, беҳтарин методҳо, оддитарин чизҳо ҳаст. Ҳамкорӣ кардан дар кор бо духтуро, бо ҳама чиз. Лекин ма як чиз нақл кардам. Гуфтам, ки тамоми мо танбал ҳастем. Танбалӣ ҳамин ки мисол духтур медонад, ман аслан хобам набуд, хоб намекунам, мехезам, ҳаракат мекунам, машқ мекунам. Масалан, машқҳои нафас, баъзе чизҳое бояд шумо ёд медодам, афсӯс ки вақти мо камтар буд. Та оянда насиб бошад, ман ваъда метиҳам, инҷа тухта почамоҳои шиштагӣ мана як ҷои хуб бунёд кардем, ҳамон ҷои шумо ба мегузорем. Ана хушед ҷавоб диҳам, территорияи шумо ба. Агар саволон набошад, ҳаматон раҳмати калон, саломат бошед, садсола шавед. Ҳар як ҷое ки одаме ки даъват Акоҷон, ҳамин гуфти чанд рӯз худам дод. Актори шумо ба